الله وكفى وسلام على عباده الذين اصطفى. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال النبي صلى الله تعالى عليه وعلى آله وصحبه وسلم: إنما وعدت معلما. صدق رسول النبي الكريم صلى الله عليه وسلم. موجود حضرت مفتی صاحبزادہ الحافظ سید حسین صاحب القاری، جیل سجادہ استان عالیہ، حضرت اسماعیل شریف، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. پروگرام او حقدار چې دا دور د تعلیم دور دی، دا دور دا د علم دور دی. او نن دنیا کې وي، د دنیا مغلوزی حالات داسې روان دي. هغه قومونه نن ترقی کوي، هغه قومونه نن په دنیا کې مهذب شمارېږي، او هغه قومونه نن په دنیا کې معزز دي، او ټوله دنیا هغې ته د عزت په نظر باندې ګوري. کم معاشرہ او کم خلق چاہتا جا تعلیم کا زیور باقی آرست ہے، کم قبول کی جا تعلیم نشتا جا تعلیم فقدان دے، بعیدن فقدان دے، او کم قبولا جا زمانی جا تقاضو سرا نشی چلے دے، جا زمانی جا کم ضروریات کی جا نشی پورا کولے، او قبولا کن ہو زوال پذیر دے، اور دنیا کی داری اس عزت اور احترام ہو دانش کرے. بڑے دا تعلیم علم حاصل ہوئے، دا تعلیم دا سے اور شہر نہیں جنہیں زمان کا مذہب دا لینا بنے گئے، بلکہ زمان کا مذہب دین اسلام دا تعلیم والکون کی دا تعلیم اس دا کون کی اور دین تعلیمی اداروں حوصلہ افزائی گئی. دا دین اپنا حوصلہ افزائی بسی بھی کہ زمان اس کا آقا و مولا دا اللہ محمد صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائی: انما بعثت معلما. ذاتہ جل جلالہ معلم استاد را لے گئے ہیں. نبی کریم صلی اللہ علیہ وسلم نور دی اوہدی کی منصب نور پیش تھا، ولیکن نبی علیہ السلام نے سب فرمایا کہ جو اللہ معلم را لے گئے ہیں، ز خلق و علم کو کی اللہ را لے گئے ہیں، ز بطور استاد بطور ٹیچر اللہ را لے گئے ہیں. یہ امت کا پارا زمان دے نبی صلی اللہ علیہ وسلم دا پیغام دے کہ اگر مو کتا تو عزت حاصل ہوڑے، دنیا کے اقل مقام و مرتبہ حاصل ہوڑے، او فا آخرت کے ہم کامیابی حاصل ہوڑے، جو اولا پوڑے اس کا خلا پارا دا علم دے، علم بہا حاصل ہوڑے. او سنگا چھے ضروریات دا دین علم بہا مسلمان باندے فرض دے، چاہے تا علم بلحال ہوئی کہ او کسا اگر تے کلا بالغ شی اگر تا بدا کون کا اوتس تے مسائل پتا ہوئی روزہ راشی تے روزے دا مسائل ہو تا علم بھی کدا مالک دے حساب دے مالدار دے زکات علم بدل دی کہ سمرا مال کی زکات شتا او چالا ورکول دی او سکے سو ورکول دی کہل دا روان دے چلا حج مسائل عزت کی کرے تاجر دے دلے دا تجارت اصول عزت کی کہ حرام و حلال کی تمیز کولی شی کدا زمیندار دے پڑھی کی کار کی جتے دا پڑھی کی کتا کو اسلامی طریقے کار معلوم کی ہر یو فرد زان زان لا بغوان علم الحال لازمی دے سکا چی علم الحال دا دین علم کو مقبان لازم دے دا سی اصلی علوم حاصل ہو دنیا کی دا ترقی دا پارا نن کنو کدا سی وائیو دا سائنس او دا ٹکنالوجی علم حاصل ہو اور سائنس او ٹکنالوجی کی زان مخ کے بودل او دنیا سرا و مقابلت کی زان راوستل دا پہر یو مسلمان کا دے لازم